مصنعتي مصحف قدسنا كمتي كلنا حسابنا هنا بتصنحنا كاب جبر حوارات تشعات كاب إسران سلستن كساب 40 سلستن زلوي بمجمرتا كاب إسران سلستن كساب إسران حموشن زلو حساب أنبيبه كقصلي مالتي እግዚአብሔር ይባረኩም ሎሚ መጽሐፍ ቅዱስ ጥራይ ዘይኮና ስንጽንዕ በዝነጽንዖ ዘለና ቃል እግዚአብሔር ንልብና ዝኸውን መልእኽት ከም ዘለዎ ርግጸኛ እግዚአብሔር ይመስገን አሜን ክሳሕጂ ክዛረበና ከም ትጸንሐ ሕጅውን ዝተረፈ መልእኽት ይለዎ ክዛረቢ ኢየሱስ ጎይታይ ጥራይ ንሕና ልብና ኸፊትና نقال أملاك كم قال أملاك نقبله إخبار يمسكن نقال أملاك كم نإخبار قال مستقبل كايو أتي نيتقال حيلي أبهيوت كازفت سامي يسوع كويتاي انتهي بلا بقطر إسران سلستن بزح معلتات مسحالة دما أيهود كقتلوا حبيرهم تماخروا ساول جنا مخروم فلتة ما أنت قتلوا خا ليتن معلتن نتي برتات يهلو نبرو أتوم دك أمزامر تجنا بليت وسيدهم عب كفر جيرهم بقصري أوردوا يبله هارا باولوس بزعبا زي بزح معلتات مسحالف زبلو قال أبجلاتيا كيدنا عند حرام بيمنا أبجلاتيا حدا كاب 10 شمون تويد ماكسا تحتك سا 4 عند حرام بيمنا يو اتن معلتات كندي كم زخونا أبو بسفيحو قليت قلنا له يسوس قويتاي بخمز دما أقميت قلنا له انتهي بلسي قدم بأي دونت كنبر كله نتا محبر أملاخ بزيلك خمس سقو كوان زأنا خوان سميعهم علىهم نتسرعات بوتاتي أزي أنا أخو خاء كاب بزوحات أب حزبي زلو مساتوي بأيهود النت حلف بلكو أتي كاب كرسي عدي جميرو زفليني بتأقاون زتأوعني أملاخ جنا أنا أبا حزاب وانجيل ما أنت خسب بخيلو نودو أبايك قلت مسفتوا شعوبوب ومسجان دمن كي تماخركو نابتهم كدما يزنبرو حوارات ناب يروساليم وكوا خيد يبكو نام مدر عرب كدكمو كم بحدش ناب دماسكو تملسكو كابو دحر 3 عامت نكيفا كلاليو ناب يروساليم ديبكمو مسو 15 معلت أنهو كاب حوارات كنا بزي يعقوب حاو قويتانا حدا خالقوا أي رأيخون أزيز تصحف لكم زلخو دما إنه أنا أبقد ما أملاخ يحسوني دحرتي خاء ناب حاجة رسوريا كيل كان متأخو اتن بخرستوس زلوا محبرات يهودا خاء اتقدم سوقنا نتقدم كأنو زدليز نبرا امنت حجسي سب كالو خبلو تراي سمعا نبرا مبرقات ايفلت عن نبرا بزعبايون أملاخ أمسقنا يبل هارب أولوس أبتن بزوحات معلتات زخونو نجاراتيو أبزي أب جلاتيا حدا كاب قطرة 10 إسران 4 قليت قلنا زلوا انتايلو نام مدر عرب كم زخده قويتا دحر قويتا مرخابو قويتا مسرخبه نام مدر عرب كم زخده كابو ناب دماسكو خم تملسه عم مدر دماسكو سن مدر عربن دما نسلست عامت كم تقمطه بدحريو ناب يروساليم كم زخده مسكيفا خم تلالين مسو 15 معلت خم تقمطه كابتم كالوت حوارات بجكا نياقوب حاو قويتانان مدحانينا يسوس نخالن مانم كم زي رأيه أبزخنا ببوتصنا حنا قال ينقرنا مالتي بدحرزيم بقار أيهود نساؤول كقتلوا حبيرهم مخر مخيرهم كقتلوا دما ليتن معلتن نتبرتات يهلو كم زنبارو اتزمخروا مخرجنا ساولن كل توم دك أمزامورت خمس فلتو نساؤول كي قتلوا بليت وسيدهم أب كفر جيرهم بقصري كم زوردوا نرئي مالتي እግዚአብሔር ስሙ ይባረክ አንቶይ ሰላምና ብዛዕባዛ ሐሳብ እዚሲ ጽቡቅ ጌራ ገሊጻቶላ ማለሲ ከቀትልዎ ከም ዝፈለጡ ከም ዘይምህርዎ ምስፈለጡ ሐዋርያት እንታይም ጌሮም አቡ ምጽናሕሲ ትርጉም ከም ዘይብሉ የምፈሊጦም نحواريات أبت سفر نحواريات أولوس أبت بوتا مصنع
ሓደገኛ ምዃኑ ስለዝፈለጡ ክስእንዎ ስለዘይደለዩ ሓሳብ እግዚአብሔር ፍቃድ እግዚአብሔር ኣብ ህይወቱ ክፍጸም ስለዘለዎ ዘለዎም ኣማራጺ እንታይ ነይሩ ንሐዋርያ ጳውሎስ ካብቲ ስፍራቲ ከም ዝወጽ ምግባር ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ አንቶይ ሰላም እንታይ ትብል ነራ እዚ ሓደ ጥበብ እዩ እግዚአብሔር እዚ ምስጥር ዝምስገለጸሎም ንሐዋርያ ጳውሎስ በፊኒስራ አስሊኾም መምላጦም እዚ ሓደ ጥበብ እዩ ትብለና ነራ አንቶይ እግዚአብሔር ስሙ ይባረክ ሐቂው እግዚአብሔር ኢየሱስ ንሳኦል ንጳውሎስ ነጊርዎይ ኣብ ነገስታት ከም ዘአቱ ብዙሕ አገልግሎት ከም ዘገልግል ኣብ ቅድሚውሲ ብዙሕ ዝጽበየ ነገራት ከም ዘሎሲ ተዛሪብዎይ እና ኣብ ዝቦታ ምጽናሕ ንጳውሎስ ሓደጋ ሞት ስለዝነበረዮም እንበዓር እቲ ፍቃድ እግዚአብሔር ኣብ ህይወቱ ክፈጸም እቲ እግዚአብሔር ዝበሎ መታን ብኡ ክኸውን ሐዋርያት ንሐዋርያ ጳውሎስ በፊኒስራ አስሊኾም ሰዲዶሞ ኢየሱስ ጎይታይ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ እዚ ሕሞት ኣብ ካላይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ካብ 32 ሳብ 33 ብኸምዚ ኣቕሚጡልና ኣሎ እንታይ ብልሲ ኣብ ደማስቆ እቲ ናይ ንጉስ አሬጣስ ምስለኔ ክሕዘኒ ደልዩ ነታ ከተማ ሰብ ደማስቆ ኣሐለዋ እሞ ኣብ ከፈር ገይሮም ብመስኮት እቲ ቀጽሪ ኣውረድኒ ካብ ኢዱውን ኣምለጥኩ ኢሉ نحواريا باولوس نمقتال كمتن استيفانوس زقتلوه نعقون نخقتلو كالاي استيفانوس سلازمصوم كتصاورو سلازيكالو حواريا باولوس لك خم استيفانوس كابولي كيدان ناطقسه افوم يتحزوم سلازنبره بقى خقتلوه نتي بزو حلوا خم زغبرو كم يو حواري باولوس أبز بعلو بأندبتو زنقرنا زلو بهمي كابتناي مقتال فتنة هم زملت كنقرنا هلوها أبزينا نببالنا أب دماسكو تناي نقوس آريت أس مثلني كحزاني دليش نتاخة ماس سب دماسكو أحلوا أمو أب كفر جيران بمساخو تتغزري أوردوني كاب إيدون عملت كيلو نسكلا يعملت أكزابير سمو يبارك اتقاتها زي رخبو سلمنتاي ندحر إلنا فقال እግዚአብሔር ብኡ ክኸውን ስለዘለዎ እግዚአብሔር ይመስገን ጎይታ አሕሊፉ ስለዘይ ሓቦይ ኢየሱስ ጎይታይ ካብ 26 ክሳዕ 30 እንታይ ብለና ናብ ኢየሩሳሌም ምስመጽ ኸኣ ናብቶም ደቀ መዛሙርቱ ክሕወስ ፈተነ ንሳቶም ግና ወደ መዝሙር ምዃኑ ስለዘይ አመንዎ ኩላቶም ፈርሑ በርናባስ ግና ተቀቢሉ ናብ ሐዋርያት አምጽኦ ጎይታ ኣብ መንገዲ ከመይ ከም ተራአዮን ከም ተዛረቦን ኣብ ደማስቆስ ድማ ብስም ኢየሱስ ከመይ ገይሩ ብትበዓት ከም ዝመሃረን ነገሮም ኣብ ኢየሩሳሌም ካ ተቢዑ ብስም ጎይታ እናተዛረበ مساتهم يأتون يوتصن نبرة مستهم كابتر أويان زنبرو أيهود كاي زاربن يكراخر نبرة نساتهم جناح أطلوا دليو توم أحوات مسفلة ودما ناب كيسر يعوردوا ناب ترسس ونسددوا بلنا. إتز السادة زنبرة السادة جميرو مسداد مالت انتاي موخانو كريو كستما أرو جميرو بعلو. هاري باولوس كاب إيد ناي نجوس عارت أس مثلني مساملت بقت تنا بيروسالم يمسي ناب يروسالم مسمت بقت تنا بتوم دك أمزامرت ويد ما سعب تخرص الزخوني خيدو ناب كيدو كحبرم مس كحوس مسفتنا جن اتوم دك أمزامرتي ساول بحق استلوت أسل زي مثلهم ود مزمور إلهم اون سلازي امنوا مانم كم ود مزمور كقبلوا خم زي دلايو كلاتهم كم زفرحوا وينا ننبب زلنا اتوم دك مزامرتو سلمنتايم فريحهم اندحرينا ساول حدا نتا محبر زساقوك زد فاسب استيفانوس قتل زحابر سب مخانوس لزفلطيم كلاتهم فريحهم انت خونا برناباس نتي كلهم زي تقبلوا نساول الزراريبو حقنيا مسكرنت نيساول سمعوا ناب حواريات هيزو خمز مصه ጎይታ በኸመያ መንገድ ከም ተራአዩን ከም ተዛረቦን ኣብ ደማስቆስ ድማ ብስም ኢየሱስ ከመይገሩ ብትብዓት ከም ዝመሓረን ሓደ በሓደ ከም ዝነገሮሚና ኣብ ዝንርኢ ዘለና ኢየሱስ ጎይታይ
برناباس نساؤل سلتقبلو مسؤو جزء سلزوسديو بزعبا ساول كفلت كيلو امين دو صبوق غيركم سمعوني برناباس بزعبا ساول كفلت زخاله نساؤل سلتقبلو مساؤل جزء سلزوسدي يسوع كريستوس غويتاي امين برناباس كمتم قالو دق مزامورتي نساؤل فريحو خو نخلي ነገር ግን ፍርሒ ክገዝኦ بزي مفقادو مساؤل جزء بموسادو نساؤل جنزبو كجبرو خلون ري እግዚአብሔር كمزيهم كم برناباس يبزحلنا آمين نسبات بتناي قدم ماننتهم زي فردو قريبهم زعللو قريبهم جنزبهم زغبرو سبات يكبرنا آمين سالا برناباس نساؤل تقبلو اتم حواريات كابتن برناباس مسكرنت تلعله نساتهم نساؤل تقبلهم اب يروشاليم مساهم تبيو بسم غويتان ناتزاربه مساتاتهم ياتون يوصنيرو خبرن غويتا يكون برناباسات نبيت ክርስቲያን ازيوم يوم زدليو امين دو برناباس ولا ابت مجمر اندحر ريخمو برناباس اب تحوسو زحوس غريس አለው ዝውሰኽ ነገር አለው እግዚአብሔር ይመስገን برناباس يبزعبا ساول نحواريات مسكيرولهم ناي برناباس مسكرنت ينتم حواريات يكون نتم كالقود دق مزامورتي اتي بزعبا ساول قدمو زنبرو سئلي كم زدمسس غيرو امين دو ارسم عن سبالو دو اتي ناي برناباس مسكرنت اتي برناباس بزعبا ساول زمسكرو مسكرنت يو اتي بزعبا ساول قدمو زنبروم سئلي كم زدمسس غيرو كابز خفلنتاينا نمهار نسبات بتناي قدم هيوتهم كنمزنومن بقى كنفردومن كم زيبلنا قدم مفرادنا قدم منصاغنا كم برناباس صقعلنا هنا زراربوم ازيو اگداسي خمز خونينا خابز خفلزن مهار امين دو ساول كابتن غويتا يسوس مس ابز جمرلو ساعات جميرو ابز خودو بوتاتات بزح تصابوتات غطمو خلوينا نري اب دماسقس قتلو مسبلو بفينسترا اسليخوم كموت كم زملت غيرمو ناب يروشاليم مسمصاون تمساسالي ነገር كغونፎ خلوينا نري زلنا اب قطر چانچ اتنتا يبلنا مستوم كاب صرياويان زنورو ايهود كا يزراربن يكراخرن نبره نساتهم غنا كقتلو دليو لنا سلمنتام قتلو دليو من دحر إلنا ساول حدا كاباتاتهم سلازنبريو اللهم دومساي ساول حدا كاباتاتهم سلازنبريو كقتلو دليو بزعبا حقيت انقيقو زفلق سلازنبره تخراخيرهم كاخ سعرو سلازيخوليهم قتلو دليو قال مستر يبلو اتساتهم كم مكراخر نصب زلعلو كم مزراربي حساب زلعلو نسو زكراخرلو زنبره حسابي نسو حدا سمي يسوس كتصوع زي فتو سبينيرو نزل سمزي زصوع زبلو زساقوق زقتل زغرف سبينيرو هيوتهم فلطويو مغنياتهم زنبرو هيوت سلازنبره مالتي بز مغنياتهم كا كقتلو دليو زحلف سمون كم زرئنايو حواريات زحلف سمون كم زرئنايو حواريا باولوس لك خم استيفانوس بولي كيدان ناتقاسه نتحقي نغروم سلازنبره ملسي كسع معابزو سنو عفوم يتحزوم سلازنبره ايوم اتوم كاب صراعان زنبرو ايهود قتلو دليا اب قطر 30 تايبلنا اتوم احوات مسفلطو نستيفانوس اقدمهم سلازسانو حج دما نساؤل كسنو سلازيدليو انتاي غيرو مبلنا ناب قيساريا اوردو ناب طرسيس ون سددو بلنا اتوم احوات يوم نساؤل كاب يروشاليم ناب قيساريا هم زورد ناب طرسيس ون كم زخيد غيرو منبر ساؤل ابو مصنح نيرو قدوسان ساؤل كابت بوتاي من تنقساسن نيرو هيوتوس ابو محلفان نيرو من انت كريستوس اتوم اب يروشاليم زلو دق مزامورت غنا انتاي غيروم ناب قيساريا هم زورد ناب طرسيسون كم زخيد غيرومو كبرن غويتاهم اتوم احوات متان ساول كاي قتل
متان كتصنحالهم متان نغويتا بزح كغلغل كايفتو كاب قيسر ناب قيسريا اوريدوم ناب طرسيس كسدو خلو نري اب قطر 31 انت يبلنا كومو خانتا اب كل يهودا غليلان سماريان زنبرت محبر بزلا سلام كونلا እናታ ሐንጸትን በፍርሃት እግዚአብሔር እናታ መላለሰትን በምርዳ መንፈስ ቅዱስና አቤት ከደት ይብለና እታ አብስ ደዝ ጸነሐት ማህበሪያ አብዝ ሰላም ኮይኑላ ንሪ ዘለና ኢየሱስ ጎይታይ ሰላም ፍርሃት እግዚአብሔር ምጽንናዕናይ መንፈስ ቅዱስ አብ ሐንት ማህበር እንድሕር አሎ እቲ ምዕባይ እቲ ሙሳ ክህሉ ግድን አሜን አሜን ሰላም እንድሕር አሎ ፍርሃት እግዚአብሔር ምጽንናዕናይ መንፈስ ቅዱስ አብ ሐንት ማህበር እንድሕር አሎ እቲ ምዕባይ እቲ ሙሳ ክህሉ ናይ ግድን እግዚአብሔር ይመስገን አሜን ካብ 32-35 ድማ እንታይ ይብለና ኮነ ኸኣ ጴጥሮስ ናብ ኩሉ ክዘውር ኮሎ ናብቶም ኣብ ሊዳ ዝነበሩ ቅዱሳን ወረደ አቡ ኸኣ ኤንያ ዝስሙ 8 ዓመት ኣብ ዓራት ዝደቀሰ መጻጉዕ ሰብኣይ ረኸበ ጴጥሮስ ድማ ኤንያ ኢየሱስ ክርስቶስ ያህዌካሎ ተንስእ ባዕለኻ አንጽፍ በሎ በኡቡኻ ተንስእ ኣብ ልዳን ኣብ ሳሮንን ዝነበሩ ኩላቶም ከኣ ነዝሪኦም ናብ ጎይታ ተመልሱ ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሓደ አገዳስ ነገር ዝዛረቦ ነገር ስለዘሎ ጽን ክትብሉ ኸልየኩም ኢየሱስ ጎይታይ አሜን ሐዋርያት ድሕርቲ ኣብ ማሕበር አምላኽ እተልዓለ ስደት ናብ ኩሉና ኸዱ ይሰብኩ ነይሮም ጴጥሮስ ናብ ኩሉ ክዘውር ኮሎ ክብለና ኮሎ ካብ ቦታ ናብ ቦታ እናኸደ እናሰበ ኮሎ ማለት እዩ ጴጥሮስ ብዘይ ዕላማ ይኮነን ካብ ቦታ ናብ ቦታ ዝዛወር ነይሩ ሐዋርያ ጴጥሮስ ናብቶም ኣብ ልዳ ዝነበሩ ቅዱሳን ምስ መጸ ኣብኡ ኤንያ ዝስሙ ንሸሞንተ ዓመት ኣብ ዓራት ዝደቀሰ መጻጉዕ ሰብኣይ ከም ዝረኸበ ኤንያ ኢየሱስ ክርስቶስ የሕዌካሎ ተንስእ ባዕለኻ አንጽፍ ዝብል ቃል ምስ አውጸት 8 ዓመት ኣብ ዓራት ተደኒሱ ዝነበረ መጻጉዕ ሰብኣይ ብኡብኡ ከም ተንስአ ወይ ከም ዝሐወይና ኣብ ዝኽፍልነ ንብብ ዘለና አነ ንስኻትኩም ጽቡቅ ጌርኩም ስምዕነ ቅዱሳን አነ ንስኻትኩም ነዚ ቃል ክነንብብ ኮለና እቲ ነዕምሮና ዝሕዞ ወይ እንቅልበሉ ነገር ኣብቲ ዝኾነ ተአምራት እዩ ሓቀይደ ቅዱሳን ብዙሕ ጊዜ ሰብ በተአምራት ይውሰድ ድሕርቲ ተአምራት ዝኾነ ነገር አያስተብለሉኒ ወይ እቲ ተአምራት እንታይ ገይሩ በድሕርቲ ተአምራት እንታይ ኮይኑ ኢና ክንብል ዘለና ድሕርቲ ምሕዋይ እንታይ ኮይኑ እቲ አገዳስ ነገር አሜን كل جزء በቃ ነውሕ ገይረ ነዝ ነገር ዝ ካብ ዘስተብህሎ ማለት ኩል ጊዜ ሰብ ናብቲ ተአምራት ናብቲ ዝኸውን ተአምራት ዘቅልብ ኩል ጊዜ ክነስተብሎ ዘለና ነገር ግን ድሕርቲ ተአምራት ዝኸውን ነገራት ይኸውን ዘለዎ አሜን እቲ ንሸሞንተ ዓመት ኣብ ዓራቱ ደቂሱ ዝነበረ መጻጉዕ ሰብኣይ ብስም ጎይታ ኢየሱስ ምስ ሓወየ እቶም ኣብ ልዳን ኣብ ሳሮንን ዝነበሩ ኩላቶም ነቲ እግዚአብሔር ሰርሖ ሪኦም ናብ ጎይታ ተመሊሶም ክብር ንጎይታ ይኹን አሜን ዶ ናይዚ ሰብኣይ ዝምሕዋይ ነቶም ኣብ ልዳን ኣብ ሳሮንን ዝነበሩ ኩላቶም ከም ዝምለሱ ናብ ጎይታ ከም ዝመጹ ከም ዝንስሑ ይገርዎም እግዚአብሔር ይመስገን እቲ ተአምራት ሲ ሚሽን ነርዎ ተልእኾ ነርዎ እግዚአብሔር ሲ ሰቆይሉነት ሰብኣይ ከሕውዮ ጥራይ ኣይኮነና ንጴጥሮስ ሰሪዶ እግዚአብሔር ይመስገን በቲ ናይቲ ሰብኣይ ምህዋይ ዝተለዓለ እታ ምድሪ ክበጽሓ ስለዝደለ እግዚአብሔር ይመስገን አሜን ዶ ነቶም ኣብ ልዳንን ኣብ ሳሮንን ዝነበሩ ኩላቶም ናብ ጎይታ ከመለሱ ዝገበሮም ነገር እንታይ እንድሕር ኢልና እቲ በእንቶም ዝራእይዎ ተአምራት እዩ አሜን ዶ ተአምራት ንሰባት ናብ ጎይታ ከምጾም ተባሂሉ ዝግበር መታን ጎይታ ንህዝቡ ናብኡ ክስሕቦም ደሊ ዝገብሮ ነገር እግዚአብሔር ይመስገን አሜን ዶ መታን ንህዝቡ ከሐዊ ንህዝቡ መታን ገንዘቡ ክገብር ተአምራት ኣብ ማእኸልና ዝገብር እግዚአብሔር ይመስገን አሜን ዶ ነቶም ኣብ ልዳን ኣብ ሳሮንን ዝነብሩ ኩላቶም ናብ ጎይታ ክምለሱ ዝገበሮም እንበኣር እንታይ እንድሕር ኢልና እቲ በእንቶም ዝራእይዎ ተአምራት እዩ ስለዚ ኩሉ ዝግበር ተአምራት ዕላማ ኣለዎ ክብለኩም ኢለ በቲ ተአምራት ክንውሰድ የብልናን እቲ ተአምራት እንታይ ኣምጽኡ ኢልና ድሕርቲ ተአምራት ዝኾኑ ነገራት ክንምርምር ኣዝዩ ሰናይ ብፍላይ ኣብዚ ዘመን እዚ አንተ ኢዮብ ብል ነይሩ
بزح تعمرات نرئينا أنا إمبرس زي قبرني ويدما بزح زي ده نقول نجارات عليه مالت دحرة تعمرات زخون نجار سلازيري إيه مالتي أوكي تناجيرني كمزن تباهلوسي بدحري أنت أخوينه سبات ديم دحينا سبات بت كابت زخون زلوا تعمرات دو نابقيتها مسؤول اللوي أب سي جي تي في ندحري أخو ويدما نعبنت أب بروفيت سرافي ندحريهم ويدما بروفيت جريمايا ندحريهم بزحات سبات نابغويتا خمصو خلو نري بزحات مالتي اندحر تأمر كومو كغبر زي كيلو نعي أطرطاري تأمرات تلقو لو امين دو اغزابير مرئيت كقرب لي كون انت امرات زغبر ابسب متان حزبو خدحنيو اتي قبر حيلي كنقبر تواهيبنا يسوس كريستوس كويتاي امين دو سلازي دحرتي تأمرات زهون نغرات كنقلبو لهم دحر تأمرات تاخوينو لنا كنمرمر ازي سناي ابيوب ادما طابيتا تبحال تمهاريت نبرت ترغمو دما دورق اسي نسخا صبو قبر زملአ مصواتون تمصوتيا كونها بتقنتي حميمه موتت حصيبوم دما اب دربي انبروا لدا نيوبا قربت سلازنبرت اتوم دق مزامرت خا بيتروس ابا خمزلو سميهم كلته سباي نابولي اخوم كيدن غيناباتاتهم كمصلمنو شو بيتروس تنسيوم ساتاتهم كده نابو مسمص دما ناب دربي اديبو كلاتن اتن مبلتات كانابخيا اتطابيتا مساتاتن كلا زغبرتو قميشون كداونت نارايو كبيبنو دوبلا بيتروس غنا نخلاتنا وص اوصيو تنبركي هو صله نابتريسا غلص يلو خا طابيتا تنس يبلا انت قحب بلت نبيتروس مسرايتهم كوف بلت يدو زرغيحو اتنسا نتوم قدوسان نتن مبلتات صوعي دما هياو كوينا اب قدميوم دو ابلا ازي اب كلا يوب تفلت بزحات كاب غويتا امنو امين قدر 40 كلتن وساني اغزابير نزغ غبريو نزا طابيتا كاموتاتن سيو امين انتايبل ازي اب كلا يوب تفلت بزحات كاب غويتا امنو نسو دما حيالو معلت مسمعون فحق قرابتي اب يوب تقمط بلنا مصحف قدسنا بزعوات ابيتا وي دورقاس كزارب كلو انتايبل تمحاريت وي ديسايبل ناي غويتا كم زنبرت صبو غبر زملአ مصوات تمصوت إلي زغلصا امين اذا سبزيا بسغا كوانت موتت ات بهيوت كلا سرحاتو سراح زغبرتو غبرታት ግን بزعባ አይዛረብ ይክብርን ጎይታ ይኹን አሜን ዶ بزعባኹም ዝዛረብ ስራሕ አለና ዶ ቅዱሳን አነ ንስኻትኩም ምን ካብ ዝምድር ምስከናሲ بزعባና ዝዝረብ ነገር እንታይ ይኸውን አብዛ ምድር ዚአሲ ፉትፕሪንት ገዲፍና ዶ ንኸይድ አለና ቅዱሳን ጣቢታ ክትልዓል ኮላ ምስአ ኩል ጊዜ ዝልዓል እቲ ብህይወት ኮላ ዝገበረቶ ግብርታት እትሰናይ ነገራት አዩ ምስስማ ዝልዓል ቅዱሳን እግዚአብሔር ነፍሶ ከፍና የንቀሐና ለው ማልቲ አሜን ዶ እግዚአብሔር ንህዝቡ የንቀህ ግብር ዘሰነየ ስራሓት ክንሰርሕ ካብዛ ዓለም ተራና በጽሑ ተጸውዕና ክንከይድ ከለና በዛዕባና ዘዘንቱዎ ሓውልቲ ነዲቕና ክንከይድ እግዚአብሔር ነፍሶ ከፍና ይደግፈና አሜን ዶ سمعنا قدسان نطابيتا مزغويتا مخان يزحشا حقيدو طابيتا كاموت مستنسات اتي تغبرو زنبرت يا خطقصلو متنساناي طابيتا طقمنتهم التغلغلوم سبات ينبر نعاس ابتسقاي زيبلو بخيات محرق اماسنان زيبلو سلاماوي سفرا ابت غويتا زلو سفرا هتكون يزحشا انت هنا غويتا اسرارحو فولي سلازخونه بباريو بيتروس غيرو نتا زموت طابيتا ختنسا خولو نري قدوسان اتي نا بيتروس توم دق مزامورت توم اب ابي ازابوتامو زوم ابيوبي زلو امنتي نا بيتروس كلتا لؤخات مسدادوم انتاي زريئنا ندحرلكم قدوسان
እምነቶም ክሳዕ ክንደይ ዓብ ከም ዝኾነ ይዘርኤና አሜን ዶ ናብ ጴጥሮስ መልእኽቲ ክሰዱ ከለው ቀልጢፍካ ምጻእ ኢሎም ክልእኹሉ ከለው እቶም ልኡኻን ናብ ጴጥሮስ ክመጹ ከለው ጣቢታ ወይ ዶርቃስ ኦሬዲ ሞይታ ሓጺቦም ንኽትቅበር ኣብ ላዕሊ ደርቢ ኣቐሚጦማ ዝሞተ ሰብ ኣደቂሶም እዮም ንጴጥሮስ ጸዊዖሞ ዝሞተ ነገሮም ኣብ ደርቢ ኣደቂሶም ከምታ ሱናማዊት ሰበይቲ ናብቲ ናይ እግዚአብሔር ሰብ ዝኸደት ናብቲ ናይ እግዚአብሔር ሰብ መጽኦም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር ነዚ እምነቶም ርእዩ እምበኣር ንጣቢታ ካሞት ኣተንሲእዋ እግዚአብሔር ስሙ ይባረክ ዝሞተ ነገር ከኣሚትካ ነትና እግዚአብሔር ሰብ ወይ ድማ ናብትና እግዚአብሔር ሰብ መኻድ ማለት ኣብ እምነት ዝሓትት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጴጥሮስ ተጸዊዑ ናብቲ ጣቢታ ዝነበረትሉ ስፍራ ምስ መጸ ኩላተን ተን መበለታት እናበኸያ እቲ ጣቢታ ምሳሳተን ከላ ዝገበረቶ ቀሚሹን ክዳውንት እናረአዮ ከቢበነ ኦደው ከም ዝበላይና ንሪ ጴጥሮስ ግና ንኹላተን ወጻይ አውጪ እንታይ ገይሩ ብዛዕባ ጣቢታ ተንበርኪኹ ጽሊ ጀሚሩ አሜን ምጸለየ ናብቲ ሬሳ ግልጽ ኢሉ ልክ እቲ ኢየሱስ ንጓልያ ኢሮስ ካብ ሞት ከተንሳኣ ከሎ ዝገበሮ ጴጥሮስን ልክ ሓምቲ ጎይታ ዝገበሮ ጣቢታ ተንሲ ኢሉ ነቲ ሬሳ ክዛረቦ ከሎ ንሪ እቲ ቅድሚ ቁሩብ ሰዓታት ሞይታ ዝጸነሐት ጣቢታ ተንሲ ዝብል ድምጽ ሰሚዓ ክትንስእ ኮላ ንሪ ኢየሱስ ጎይታይ ጴጥሮስ ግና ንኹላተን ናብ ወጻኢ አውጪዩ ተንበርኪኹ ጸለየ ናብቲ ሬሳ ግልጽ ኢሉ ሬሳይ ነይሩ ናብቲ ሬሳ ንሬሳ ክትዛረቡን እምነት የድልየካይ ኣብቲ ልዕሊ ዝሞተ ነገር ህይወት ዝህብ ቃል ምዝራቡን ኣብ እምነት ይዝሓትት ነቲ ሬሳ ምዝራቡ ናይ ጴጥሮስ እምነት ክሳዕ ክንደይ ኣብ ከም ዝኾነ ይዘርኤና ተንስኢ በላ ዓይንታ ቋሕ በለት ንጴጥሮስ ምስራኤቶን ኮፍ በለት ይብለና ኢየሱስ ጎይታይ ኣብ ቁጥሪ 40 ሓደ እንታይ ይብለና ኢዱ ዘርጊሑ ኣተንሳኣ ነቶም ቅዱሳን ነተን መበለታት ጸዊዕ ድማ ህያው ኮይና ኣብ ቅድሚኦም ደው ኣበላ ይብለና ክብርን ጎይታ ይኹን አሜን ቅድሚ ቁሩብ ሰዓታት ኣብቲ ቤት ብኽያትን ዋይታን ይነሩ ናይ እግዚአብሔር ሰብ ናብቲ ቤት ምስ መጸግና ኩሉ ነገር ተቀይሩ ክብርን ጎይታ ይኹን አሜን ዶ ናይ እግዚአብሔር ሰባት ናብ ቤትና ከመጹ ከለው ዘይቅየር ነገር የለን አሜን ዶ አሚንና እንደሕር ተቀቢልናዮም ከም ናይ እግዚአብሔር ሰባት ናይ እግዚአብሔር ሰብ አሎ ኢሎም ስለዝኣመኑ እዚ ሰብ እዚ መጽ ተጸሊላ በቃ ሓደ ነገር ክኸውን ኢሎም ስለዝኣመኑ እዮም ልኡኻ ሰዲዶ እግዚአብሔር ድማ ነዚ እምነት ከኽብሮ ከሎይና ንሪ ንእግዚአብሔር ብዘይ እምነት ክነስምሮ ኣይንኽእልንና እምነት ማለት እዚዩ እምነት ማለት ምስ ኮነ ጎይታ ከምዝ ገይሩ ኢልካ መመስካር ማለት ኣይኮነ እምነት ካይኮነ ከለኻ ተኣምኖ ዝረአይ ነገር ከየሎ ከሎ ኢኻ ትጭብጦ እግዚአብሔር ስሙ ይባረክ እምነት በቃ ነቲ ዘይረአይ ነገር ርግጽ ምግባር ይምሽሉ ከም ዘሎ ጌርካ ኮይ አቢድ ካምዛ አተው ጌርካ ተኣምኖ እግዚአብሔር ይመስገን ኣብ ቁጥር 42 ድማ እንታይ ብለና እዚ ኣብ ኩላ ዮጴ ተፈልጠ ብዙሓት ካብ ጎይታ አመኑ ይብለና እግዚአብሔር ስሙ ይባረክ እዚ ውጽኢት ናይቲ ብኢድ ጴጥሮስ ተገብረ ተአምራት እዩ እቲ ሰምዕዎን ዝረአይዎን ተአምራት እዩ ብጎይታ ከአምኑ ገይርዎም እግዚአብሔር ጽቡቅ ገርኩም ስምዑኒ ሎሙን ሕጁን ደጊመ ኸብለ እግዚአብሔር ንምርኢት ኣይኮነን ተአምራት ዝገብር ወይ ነቲ እግዚአብሔር ናይ ግብረ ኃይሊ ዝሓቦ ሰብ ንሱ ሸው ክገብር ኢሉ ይኮነን ነቲ ኃይሊ ሂብዎ እግዚአብሔር ንምርኢት ኣይኮነን ተአምራት ዝገብር እግዚአብሔር ብዕላማ ተአምራት ዝገብር እቲ ኣብ ህይወትና ኮነ ኣብ ህይወት ካልኦት ክግበር ከሎ ንሪኦ ተአምራት መልእኽቲ ኣለዎም ዕላማውን ኣለዎም አሜን ከምቲ ኣብ ላዕሊ ዝበልክዎ ንጣቢታ ካብዛ መኸራ ስቃይ ዝበዝሓ ዓለም ናብ ጎይታ መኻድ ኣዝዩ ዝበለጸ ሓቀይደ ቅዱሳን እዛ ሰብ እዚኣ በትስተዋሃባ ጊዜ ንእግዚአብሔር ንፍቃድ እግዚአብሔር አገልግላ ኸይዳ
زاسب زيا نغزابير اغلغيلا خيدا نطابيتا كابزا مكران سقاين زبزح عالم ناب غويتا ناب تسلام زلو سفرا هلونا እግዚአብሔር زلو سفرا منبار زبلصي طابيتا كابت بهيوت كولا باآ غويتا زغورون لعلي مويتا مستنس زخونه يبزح حقيده قدسان امين غويتا نعل ازار كاموت مساتنسو بزحات يمنت غويتا خاموت زتنسو على ازار نرااي بغويتا ز امنو نيرو حقيده قدسان ስለምንታይ እነዚህ ዝነግረኩም ዘለኹ እግዚአብሔር በአጋጣሚ በሐውሪ ዝገብሮ ነገር ከምዘየለኹ ነግረኩም ስለዝደለኹ አሜን ዶ አንቶይ ምንጭ ትምስክር ነራ በዛዕባቲ እግዚአብሔር አብ ህይወታ ዝገብሮ ነገር ትምስክር ነራ ስቂሉ ዘመስከራ ይመስለኩም ቅዱሳን ስቂላ ግብር እግዚአብሔር ከተዘንቱ በቃ ስለዘለው አስተዛረበት ይመስለኩም ኖ በትምስክርነት ዝፍወስ ሰባለሁ በትምስክርነት ዝጸናና አሰባለሁ በትምስክርነት ናብ ጎይታ ዝመጽ ሰባለሁ እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን እግዚአብሔር በአጋጣሚ በሐውር ዝገብሮ ነገር ከምዘየለኹ ነግረኩም ፈቱ ቅዱሳን ኩሉ ሳ ድሕረት ተአምራት ዝኾኑ ነገራት ኢና ክነስተብህል ዘሎና ምክንያቱም በድሕረት ተአምራት ዝኾኑ ነገራት አዝዮም አገደስቲ ስለዝኾኑ ማለት እዩ አቁጥሪ 43 ታይብለና ንሱ ድማ ሃያሎ ማዓልቲ ምስምዖን ፈሓኦ ቆራበቲ አብዮፔ ተቀመጠ ብለና ጴጥሮስ ምስ ሓደ ፈሓኦ ቆርበት ከቀመጥ በጣም ዘገርም ነገር ጴጥሮስ አኽራሪ አይሁድ ነሩ ሓደ አይሁድ ምስ ዝሞተ ነገር ጊዜ ዘሐልፍ مس قربت زفح مقمط مالت بتاعم زغرم نغري موناتم سيريمونيكالي سلازركس مالتي بيتروس ايهوداونتو ناغدفو خمز مصيو ابز زريئنا بيتروس مسحمون فحق قربت مقمطو بحق ايهود رخصي زغبرو موناتم سراح سمعون فحق قربت مسناي زموتو انسا قربت زتتحازس لزخونه مالتي ابز እግዚአብሔር ንልቢ ጴጥሮስ ከዳልዎ ንቀጻል ስራሕ ከዳልዎ خبل ዝገበሮ ነገሪና ንርኢ ዘለና ክብርን ጎይታ ይኹን ጎይታ በነገር ሁሉ ይባርኩም ጸጉ ይብዛሐልኩም ኢዳውና አሊና ጸሊና ኸኑዲና ለሲ